أرستا زينا بسنكت أنت تاوكينا تجراي تهاسي إيكونومي تجراي نمحواي كابل عليك صار تحت زلوا محاور منجسي رب كم زتقلب تجليسو بسنكي سرح سئنتن أجمع سناي من محدار تجار مناسي أدرس دت بمخانم درار عساي خونو كم زلوا تجليسو أب العلي بإلكتريك سرحة تشكركرتي استنبرا كلكلا بوتاتات نسب وانا تشكركرتي أب عدهم سريحهم كي ينورون نتقلقلت دما قبو قلقالت موقعزا كي يرخوم يقبروا لكبلو محبر إلكتريك تاكسي تشكركرتي كتما مقالة لو معلت أبزا كايد وقوائي حبيروم إسرائيل فلاميتين إسماعيل لاند أفلتو هاجر نزهبت عد مخانة سعيبو أب علم مزرارب زعبا خوين اللو سلام تعنا بالليز خبركم تخاتلتنا دم استنت في اس تي في زينا براخه جميرلو زيناتات مقراب حبيركم صنح حيلن كيروس كتكاتاتلنا دما بخبر نعدم فلما ملأخت تبيس ملا ጋዜጠኛታት አባላትን መሪሕነት ትብኤስ በቲ ኣብ ልዕሊ ኣብሕፃ ዝዕቀቡ ተመዛበልቲ ዝበፅሐን ይበፅሕ ዘሎ ስቃይን ሕማምን ሞቱን ወገናቱ ዝተሰምዖ መሪር ሓዘን ይገልጽ ትብኤስ ካብ እዋን ምስረቱ ጀሚሩ ክሳብ ዛዕለት ንውሕስ ምምላስ ተመዛበልትን መረጋጋጽ ግዛኣታዊ ሓድነትን ልዕሊ ዝኾነ ይኹን ኣጀንዳ ፍሉይ ትኹረት ሂቡ ኣብ ዜንኡን መደባትን ፍሉያት ስራሕትን ዓመመ ዝመፀ እኳ እንተኾነ ካብ ምዉቕ ቤቱ ሃፍታም መሬቱን ሙሉእ መሶብን ተመዛቢሉ ድራር ሕስሞት ይኸውን ዘሎ ህዝቢ ከውሕስ ግን ኣይከኣለን እዚ ውህድ ናይ ተጋሩ ምንቅስቃስ دلدل بهراو قمنان استمعرر منجستنا زتقلب بهراو قالس بمخانو اعروي زخبدن حزب كم حزبي ناي مدفع عقم زلوون حدقا بزلو بركي حصصنت مملاس يتخالن غزيام محدار تግራይን تكالاتون ودباتون ጥምረት ፈጢሮም ነቲ ማሕበራዊ ዓገብ ክምክትዎ በመስኮት ትካልና ይኹን ብኻልእ መንገዲ ዘይተዘረበሉ ዕለት ዳርጋ የለም ባል ዝካል እንተኾነ ካዋኒን ህዝቢ ዋኒን ፖለቲካ ዓቢዩ አገዳሲ ዓቅምታት ተዓዲ ከየተኮረ ሓንቲ ፀሓይ ምስዕረቡ ቁጽሪ ሞዜጋታትና እንትውስኽ ይረአሎ ሕዚ ትግራይ ብምልእታ ሕጻጽያ ምክንያት ትኹረቱ ሰሓተ ፖለቲካ ትግራይን ነዚ ህዝብ እዚ ከሓል ዘይከኣል ናይ ፌደራል ኣካልን ጥሜት ኣበርገለና ያቄርን እንትራባሕ ህልቂት ሕጻጽን ዓዲ መሐመዳይን እንትባዛሕ ትግራይ ከም ትግራይ ድማ ናብ ሜዳ ሞት ህዝብታት ተሰጋገር ምህላዋን ምርዳእ ሕጻጽ ምጽባይ ዘድልዮ ሓቀይ ነበረን ምምላስ ተመዛብልቲ ብትኽክል ብመሰረት ስምምዕ ፕሪቶሪያ ፍታሕ ክረክብ ዝግብኦ ሓቅ እኳ እንተኾነ ካብ ህይወት ሰብን ህላው ህዝብን ንላዕሊ ዝኸውን ዛዕባ ብዘይ ምህላው ግን ብስንፍናኻ ወይ ብኽፋእኻ ዝፈጣርካዮ ጥሜት ተመሊስካ መሳርሒ ፖለቲካን መሳርሒ ፖለቲካዊ ቁዋምን ምግባር ግን ኣብዚ ክፍለ ዘመን እዚ እቲ ዝኸፈአ ስእሊ ይኸውን ኣሎ ትብኤስ ቲቪ ጉዳዩ ሕስ ምምላስ ተመዛበልቲ ብመሰረት ስምምዕ ፕሪቶሪያ ብህፁፅ ተፈጻምነት ክረክብ ይግባእ ኢሉ ይኣምን እዚ ክሳብ ዝኸውን ማለት እውን ፖለቲከኛታት ክሳብ ዝደራደሩን ረብሖኦም ዝዕዝዝ ቁዋም ክሳብ ዝሕዙን ህዝቢ በርስን ብሄር ይፈርስን ብምህላው ዋላቶም ዝጻብኡን ዝጻልኡን ኣካላት ብመዓረ ተገዳስነት ኣብ ጎኒ ሰብኣውነት ጠጠው ክብሉ ጻውዒትና ንቐርብ ትብኤስ ወርቃዊ ببريزيدنت غزياوي محدار تግራይ ታደሰ ወረደ ዝምራሕ ልኡኽ ኣብ ሓደጋ ሞት ዝርከቡ ተመዛበልቲ ተዘዋዊሮም ተዓዚቡ ኣብ ዝቕንያት ካብ ሕጻጽ ብዝወፀ ምስላዊ ሓበሬታ ልዑል ኣጀንዳ ብሄርን ሃገርን ናብ ምዃን ዝተሰጋገረ ጉዳይ ተመዛበልቲ ለምውን ተባራዓይ ዛዕባ ኮይኑ ቀፂል ኣሎ ፍቕሪ ህዝብን ውግና ብሄርን ጥራሕ ሒዞም ሞት ህዝቦም ንዓለም ዝነገሩ መናእሰይ ብፍሉይ ይምስገኑ ኣብ ዘለው ለብዚ ሕዚ እዋን ኣብ ክልል ዘሎ ዝምልከቶ ወገን ኮነ መንግስቲ ፌደራል ፍጡር ሰብ ብሰብ ስራሕ ጥሜት እናጠፍአ ስለምንታይ ስኺሎም ጸኒሖም ዝብል ሕቶ ሕዝውን ጥሜት ከም ሓደ ዓንዲ ፖለቲካዊ ቃልሲ ፖለቲከኛታት እዚ ዓዲ ይኸውን ምህላው መረጋገጽ ይዝብሉ ብዙሓት እዮም ንጹህ ሰብኣውነት ዝኾነ እዚ ሕመቕ ፍጻመ ኣብ ዝኾነ ይኹን ደንብ ፖለቲካ ዘሎ ሓይሊ ቀልጢፉ ክበጽሐሉን ዘላቒ ፍታሕ ክኽነድሉን ይግባእ እቲ ብፕሬዝዳንት ዝተመርሐ ጉዕዞ እንታይ ይመስል ምንባሩ ስዕብ ምስላው ዜና
كينات تجراي استهاسي إيكونومي تجراي نمحواي كابل علي كسب تحت زلوا محاور منكسر كم زت قلب تجليسو إذا استجلس بيت مخر نجدن زفر محبرات بيت مخري زفر محبرات مقلة مثل نجادو محبر سب كتمها مقلة أبزوريا بانك لقاح جبري أواج 10 عن حموشتن إزبار 10 شوعتن قالوا تزمت أجمعات محبر سب نجدن نديبهم أبى زتيلو وانيو أبت مدرخنا كلتي انتقالات بريزيدنت مل اختزام حلالفو انتخانو إزهم أبى محبر سب نجدي زبط حزلو حسيان مقراف مثل زملكتهم أكلات بمردة مفتحتات ممساء أسعارتات يجبروا مهلاو من زتجلس أخوينو نتم زجبر زلو أسعارتات أعجابي ملس بزي مركبهم أجمنا قاعد تجراين يقعد الليلهم زرزر لنا أبل علي محبرسب نقدي زبصح عنوتن حسيان كي يأكل حزون قال بفيدرال منجس زوج أحدش أواج جبر وانا وكنتات نقادين إيكونومي تجراين أب جنبت وش زي أتو مخانو يقلت الله بسنكي جنسايدا وكنات تجراي أبل علي محبرسب نقدي تجراي زبصح عنوتن من نقاح دحروا على اسم مع بروتاريا كوميتي بمتياش استفلالوي مرة خازته بمسلات سأجم محبرسب نقدي نمكلاح سعرتات ولا كوانت تجبروا إذا زبها الفرق فري أي كألن وني بحال إذا قد دايز اللو وصفحات عمقتن كنديناي مخانو بريزيدنت بيت مخرزفر محبرات تجراي تصقي حدكو قليصو بطورنت زهلق زنارة هزوي زهلق زنارة إيكونومي استفق زنارة إيكونومي ولا ده هز خفتا كوينات دمصطية تدفع أنبر نا إيكونومي بطورنت جن بالصفحات لعلي تجراي يكايد اللو مالتي دمصطية تدفع جن سلحتها بزخونة من قد جن بتجار نتفق خمسة لنا جن نوري لنا مالتي نلصق مزي كفتح بستفل عليه من قدي أو تجراي استفل عليه ودواتات تفتيرا ببنا يعلن من قدي بزحت سعرتات يجوران إيران تي بيت مغري نقدي بنا يعلن من قدي تزرف بنا يعلن من قدي قالت لقاح مسرت غير مزودو محرات ونا تفطروا ناوز ملكت أكل بتناصل ناتخيده منقسقاسات يقبر نيرو يخون برغن أكلت شيء 15 تحنت التصرحت نزي كل استمر غير حيل حقوقهم خلنا بواننت كلتي بيت مخرين نامرحو جنكع مهران زلوه جنكع عبيت نجاده زلوه جنكع بعلم تم تلقحتون painful زغلو فتحنا زلوه نجادون زلوه حدا عوي جبر هاي اللي خطايش خلنا توعيلو توسيلو كابناي منجست أكلاتون توكلت بزلوه من قدي جبر هاي اللي تقاقمو مجمّر يستسرح تواتاتينهم زور صناعات نام حدا خط مور مجبر استجور من قصقص سفيح نيرو مالتي توانانت ككم عنوته درجة كلاتنا عنيم يمين لهم بملو زعنو بخفيل زعنو كسارة زقات أمم نزي بوليتيكا في التحول كوهاو بوليتيكا في التحقيق تقلع مينستري سلازي بزي مسرت بزحات من قصقاسات تغيرهم ناي عمتي شوبن تورحي طرح توسخا جنكعا مستي جزيه مناوحي تنكفصمو زخلو خالد زنورو باكاجات كي تفصمو توديا او نغدا تግራይ ولدي لقاحي ولدي قصعاتي እዩ وسيخو مالتي بتوسخ صقاي نايزوم صقمات مفتحي بتنصل كركب كم زي خيل تردينا بحدنا سميرنا كنقالس يغبا إلو زي كم زلو خينو حزون انتخنا فيدرال منجستي مفتح تصقم بوليتيكا فتح طرحي بوليتيكا فتح نوها وقعا ناي تግራይ منجستون أو تግራይ زلو بوليتيكا بارتاتون أو تግራይ زلو سيك سوسايتي أو تግራይ زلو كل أكل كحجز كخلنا بتناصل كيدكا زفتح نجر كهل خمسة يخل بتجاربون نارنا يمسيناينا بريزيدنت بيت مخر نقدن زفر محبرات تجراي بري هافتو بقديو ناي تجراي ايكونومي عند حقوق أبز أجم تهلو تجراي وجون كتحول كتصقم ياكبل ناي تصقم رزنات أقميتو خوينا تجراي يولدو محبرسب نقدي تجراي كمتي ناي تجراي محبرسب زوصحو بسلا كم زلو خوينو بفولي بباهريو تناي نقد محبرسب جن بتخوينات أفتخويناتون عاوينو كعنوة توسخ عندنا نعوس عود ناي ولد عدا مقطعتن كالوتن شخم تشكي مدلو محبرسب نقدس لزخونه
ናይ ትግራይ ኢኮኖሚ ሞተር ተባሂሉ ዝፅዋዕ ናይ ንግዲ ማሕበረሰብ ዝለዓለ ቁፅፃር ዝፈጥር ዝለዓለ ኢኮኖሚ ዘንቀሳቐስ ግብሪ ዝኸፍል ማሕበረሰብ ኣብ ፀገም ዘሎ እንድሕር ኮይኑ ትግራይ ብኡ ዓይኒ ናይቲ ፀገም መርኣያ ትኸውን ስለ ዘላ ካብ ፀገም እዚ ክንወፅእ እንድሕር ኮይንና እቲ ናይ ንግዲ ማሕበረሰብ ከመይ እዩ ክሓውዝ ዘለዎ ኣብ ልዕሊ ማሕበረሰብ ነጋዶ ትግራይ ዝበፅሐን ይበፅሕ ዘሎን ኣድልዎን ዘይሕጋዊ ስጉምትታት ደው ክብሉ ይግባእ ተባሂሉ እዚ ዝተባሃለ ሕቶ ነጋዳይ ትግራይ ንክምለስ ኣብ መላእ ትግራይ ዘሎ ነጋዳይ በብኸተምኡ ንኽዝቲ ብዝወፀ መምርሒ መሰረት ሎሚ ኣብ ከተማ መቐለ ከንቲባ ከተማ መቐለ ረዳእ በርሀ ኣብ ዝተረኸበሉ ተጀሚሩ ኣሎ ነጋዳይ ትግራይ ዘሕልፎ ዘሎ ፀገም ኣብ ግምት ዘየእተውን ንትግራይ ዘይማእኸሉን ብመንግስቲ ፌደራል ዝወፁ ዘሎ መምርሒታት ኣግባብነት ስለ ዘይብሎም ብቁልጡፍ መፍትሒ ክወሃበሎም ኣብቲ መድረኽ ተገሊጹ ዝርዝር ኣለና ቁጠባዊ ዕቤት ሓንቲ ዓዲ ብስሉጥ ምንቅስቃስ ማሕበረሰብ ንግዲ ዝረጋገጽ ኮይኑ ማሕበረሰብ ዝሐሸ ናብራ ንክነብር ድማ ብዝዘርግሖ ሕግን ስርዓትን ክድገፍ ይግባእ ኣብ ትግራይ ቅድሚ ጽንተታዊ ኩናት ትግራይ ዝሐሸ ምንቅስቃስ ንግዲ እኳ እንተነበረ እቲ ኩናት ግን ናይ ስራሕ ሃዋህው ጥፊኡ ዝርከበን ፋብሪካታት ዳግም ከይለዓላ ገይሩ ኣሎ ብምኽንያት እዚ ኩናት ነጋዳይ ዝተለቆሑ ዕዳ ዘይምኽፋሉ ሓደ ነገር ኮይኑ ካልኦት ሕግታት ተፈጢሮም ድማ ግዳይ ተወሳኺ ፀገማት ክኸውን ይገብርዎ ከም ዘለው ይግለጽ ነዞም ዝረኣዩ ዘለው ፀገማት ንክፍትሑ ብርክት ዝበሉ መድረኻት ተዳለዉ እንትኾኑ ናይዚ መቐፀልታ ድማ معلت أبي مقالة مدرسة محبرسة بنقدي تداليو كزتيلو علله أبي العلم محبرسة بنقدي تقرأي بس حزلون عدلون زي حجاو سقمتات دو كولو كم زلوهم أفت مدرسة ترخونا قاعدوا زجلسوا خينهم حتى تاتون قريبهم الممكنات نايزنا برا لقح ناي كل تشحن 10 سلستان 10 4 تتعزينا تزي سرحنا له جي زنا برا لقح ولد ناي ولد قطعات العلاقم يخوينو أو رأس زدمات ناي قبركنا تاتون تفتير له مالتي كسح حزينة قاداي كندو قنفل لون زي وتا زا سكفونا قرس لزولو إيلا يزحسن مكنياتهم تمالي ساليت إكسبورت زقبر زنابرا هزبي اتزعابي ناي تقرأ إيكونومي تشكيمو زنابرا هزبي عبكين لا تدربيون دهار لوا كام زعينة تحطهم محتات همز كنتو تمسيلو سلس تسمعوي قندما تي أفتكين لا تدربي زولو هزبناون كحقاز انتا خوينو من الوقت جزء واقع حلناون نعم مربّتو كمل لسنتا خوينو إذن قاعد يزوي عقم فتيرو كتسأل نحزر لو مخنياتهم نسوا كندا تدروي وملو نبراتو عانيو كاب عداقة وزاء خوينو إذا محبرسة زي أبز زلو زتعرفنا محبرسة واتول كاب عداقة وزاء خويننا تزين حنا يسبب متايك اللعب إذا تحسابي يقبر نزلو هزبي نقادا بزتدعنا نقطري أبزوانو واقال لو السخو لا خبرو أبزوان نابرا دا خبرو هم دخيد له أي ردو أنزلو إزيتي محبرسة من قد بعلو يفلتوي حزبنا قنا يفلتو أنزلو من قستنا يفلتو أنزلو حزتانا يقبر حزقسي نفيدرال ترح يكوننا نوكس من قستنا خيدو تقبلو كما تسكالوكو حزبي يكلون كبل اللو زد أبق من قست كهلونا اللو زد أبق ألنا نقادينا أبر سعد عدا خوينو يزلو أي سرح نزلو أين سرح نزلنا مالت كافتي سرحنا زي موزا كله أفتنا قاعدين نتزلون به كله ما تشوي سرح سلازل يكون نفتن قد زلوا سلازتي من قستون نقادا يزي كلون زي كالعلي ناي تقرأي عامي تقرأي إزز أجمل لوايلو كتاب لا تقبوا تقبلوا وين ما تسألوا قالت يفودوا ما متيو أوريدو يتقولوا له تنا قادا العلي عامي خونا بعلنا ندحر ليتن ساعسنا بودامنا ساميرنا ندحر لو قبون ندحر ليسحنا يقولنا ما نملس حلنا سبيلا جين حدا نجار كل الدل نجار الله محبرسة نقدي تسأجم أنصالي لنا للون حناينا كله بناي بانكي ولد يخون بناي نقدر سرار حيخون أنا أيو لنصالي لنا للون زيوم كان حناينا نصرحهم نقبلنا ويكتو ودي منا نفتحهم زقبلنا لو الملكات خنا وصحهم زقبلنا خان حناينا من قستوين عريق سامعنان كده مسألنا نزقبوه بدن بتخرط جورا زقبوه الله أنا عاوزين كملنا بانكتات كان خمس غير حبيرنا فتحنا خير ركب بقولوا كان أدوروا بدحروتي بقول كأدوروا لهم سانس لزغنا كشاف فتح سلزير خو التوصلت كارات هزغان أو سقمتي الوصولوا بانكتات اليوم مالتي دكمنتنا كشاف الدساوة خيرو كاف الدساوة خاني
تسن 30 معلتني تسن 10 معلتني متققتا لتوهاو نغداي بركز بلا خلي زبل قمت علني كما انا قلنا له مالتي ازيو بدبدابني ولا بخالد يططو زول العدل لنا انحنا طرع لنا انحنا امنكر لنا ጭንቀን لنا زو نጭنق لنا ጭንቀይ فتح خشاو هاونا زوم تكالات زياده ططو زول العدل لنا زول حتى يزلني ኣብቲ መድረኽ ዝተረኸበ ከንቲባ ከተማ መቐለ ረዳኢ በርሀ ብግድዩ ኣብ ልዕሊ ማሕበረሰብ ንግዲ ዝግበር ዘሎ ሓስያ መቐፀልቲ ህዝቢ ትግራይ ንምጽናዕ ዝግበር ዘሎ ሽርሒ ምዃኑ ድሕሪ ምግላጽ ንዝቐረበሉ ሕቶታት መልሲ ሂቡ ውዳቤታትና ማሕበረሰብ ንግድና ከም ህዝቢ እውን ፀገማት ዝበፅሐና ዘሎ ብቐልሉ ዕዳ ክንኸፍል ስለ ዝተደለየ ይኾነን ይፍለጥ እዩ ድሕሪ 2010 ብፍላይ ድማ 2008 ዝጀመሩ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ከምኡ እውን ኣብ ልዕሊ ኣብ ዝተፈላለዩ ሃገር ዝነበሩ ነጋዶና ዝተፈላለዩ መልክዕ ዘመተ ናተኻየደ ነይሩ ድሓር ከዓ ዝረአናዮ 2013 ዝተፈጸመና ናይ ጽንተት ኩናት ሙሉእ መጥቃዕቲ እዩ ዝመጥቃዕቲ እዚ كم هزبي أبزي نورق أفريقيا أو تجري كين هلي بخل مدى يستجمر متقعد تاسل زخنو حزن جورا من قصاص يزير غيرنا اكون زغبا عنتو كم غزيام منغستي كم انا زمرحو دون ذا اجندا زي تدحزو يم زي تلعلو علي يفلته تقول فجنا والكسبيا عن تبرهر كوي زارو نير أبز عد زلوا أباراتس جملان حدث تدلي يخفتا حدث تصلق عي عصا زي سلازخنا أكل تناي قدم حزي زجبر زنور متقعت إيو نقدنا بونه ترديها زلهم صجمات عدا زي مسراس قبل علو ولدنا تقللوا نتنا تجري نهداقم حبيتن هزات مسرحتي حجزن كيخونو تتمالي قبل علنا تصعين زنبره نايس انت تكونات حزون بشلحتها من قدك سلسلة تلالي زي مخان فلتنا هنا ني منجست إثيوبيا طرح زي خونس المحور سبع عالم كم تجارو كم محارسة نقدي كم نمرت كتمام قال نحلفهم من الأختات زي مسألة جبرك خونا الله لذي بتلهم يزخير زلوا كفتح سلزي تدلي كنقص سلزي دلي سلزي تدلي أيو زبل إمنة حزنات زي تنقص أصنع خونا تقال سكينة فخصة بحادث لما وصل فيه زفتح زخنا جزيام من محدار حتى سلزي قربه كم ودون سلزي فلت أيقونة نزبل رد تنحزي زحيش زيد جن كندتي زكال دو قمتون كم قمت جزيام من محدار إحنا ون كم من محدار كتمام قلة ودون كم ودو كند زكال دو تصريح اللي سخالق بداي خوين جن تم صجمات بالطعم استدرارو خونا تبعهم صرح سلزخنو بسلامة من قد راح يفتح للإمنة حزنا كاين انقساقس حتى سلازي تحاتته يكونن يفلط اياه سبك محورات حاويسو نايزي نقد محورسو توكلتي تخاتاتال زخونه حتتات يحط يوم تخاتاتال زخونه ديسكشنات يقور يوم تمزو زقرو مخنياتات كن ما يزقاصر يكون مخنياتهم خالق سلازخونه زبو ترديها قال سخام قصال ኣብ ትግራይ ዝረአ ዘሎ ጸገም ናይ ነጋዶ ጥራሕ ዘይኮነስ ናይ ሙሉእ ማሕበረሰብ ትግራይ ምዃኑ ተረዲእኻ ኩሉ ርክብ ረባረብ ከም ዝግባእ ኣብቲ መድረኽ ተሓቢሩ
ካብ ዛዕባ ዝንከይ ወፃና ትግራይ ካብቲ ዘላቶ ዓዘቕቲ ክትወፅን ፀገም ተመዛበላይ ንክፍትሓን ውዕል ፕሪቶርያ ብህፁፅን ብውሕስ መንገድን ክትግበር ይግባእ ተባሂሉ እዚ ዝበሉ ንትካልና ቃሎም ዝሃቡ ነጋዶ ከተማ መቐለ እንትኾኑ ኣብ ማሕበረሰብ ነጋዶ ዝረአ ዘሎ ፀገም ክፍታሕ ተዘይክኢሉ እቲ ኣብ ትግራይ ዘሎ ዝተዳኸመ ኢኮኖሚ ክመሓየሽ ኣይኽእልን ኢሎም ብተወሳኺ ብሰንኪ ፅንታ ካብ ቤት መረበቶም ተመዛቢሎም ኣብ ፈቆዶ ቴንዳ ብቁሪ ብጥሜት ዝሳቀዩ ዘለዉ ወገናት ፀገሞም ብዘላቕነት ክፍታሕ እንተኾይኑ ናብ መረበቶም ክምለሱ እንተኽኢሎም يمكلون حبيرهم زرزر لنا دحر وعلى بريتوريا نمنققح نمحواين تسفا استغبرلو نقد تግራይ حزون تخونه اب كبيد عصبو يركب زنبرو صقمات كيتفتحو تطبيت استغبرلهم كحساسات كيتوهبو صقم تግራይ ببوليس دغيفكا كيتمعراريو حدش دنبታት እናወጹ ነጋዳይ ኣብ صقم كاتو يغبر مهلاو يግለጸሎ ነሲዑ ድማ ትግራይ ኣብ ዝሕዚ እዋን ኣብ ከቢድ ኢኮኖሚያዊ ፀቕጥን ሓሰያን ከም ዘላ ማሕበረሰብ ንግድን መቐለ ንትካልና ብዝሃዎ ቃል ይገልጹ ትግራይ ኣብ ዝሕዚ እዋን ኣብ ዝኸፍአ ናይ ኢኮኖሚ ማሕበራውን ቅልውላው ወዲቃትሉ ዘላ ኩነታት እያ ዘላ ኢኮኖሚኣ ዘንቀሳቀስ ማሕበረሰብ ንግዲ መፍራይ ግልጋሎት ወሃቢ ተዳቂቁ ተኸቢቡ ብንጹህ እንቅስቃሴ ዘይኸደሉን ዓብይ ናይ ኢኮኖሚ ፀቕጥን ኮይኑ ነታ ሃገር ክፅበያ ክፃወራ ዝግብኦ ክፃወረ ይከኣለን ነጋዳይ ህዝብ ድማ ክረኽቦ ዝኽእል ናይ ኢኮኖሚ ህይወት ካብ ሓረስታይን ካብ ነጋዳይን እዩ ስለዚ እዚ ድማ ዓብይ ዝጎደለን ተዳቂቃን ዘላት ኩነታት እያ ዘላ ካብቲ ጦርነት ኣይተላቀና ያው ኣነ ከም ነጋዳይ ጦርነት ብዙሕ ዓይነት እዩ ብፍላይ ግን ብቱ ናይ ኢኮኖሚ ጦርነት ግን ይቅፅል ማለት እዩ ናይ ኢኮኖሚ ጦርነት ብጣዕሚ ሓይሉ ኣዋጃት እናተወሰኸ ብኣዋጃት ነጋዳይ زي فلتم ديسكس زي قولهم أواجت شيء بحيلي تقبل كم زها عفصوا ما يبهلت نقداي مالتي سلزي قداي محاورسنا بتاعهم تقوليو نقدها تقندي عند حقنا إذا ناخذ تقرأي يكونوا متفزخنا يا بانزارو تقول كم تقرأي تقول يقول لا مالتي تقرأي زلت الخناتات تعمل خبيت صراحة زي بلو መንእሰይ ተስፋ ዝቆርጸሉ እዚ ዝበሃል ንጽባሕ ትልየ ነገር ኣብዚ ትርእየሉ ፖለቲካዊ ኩነታት ይኹን ኢኮኖሚያዊ ኩነታት ብጣዕሚ ካብ ዝኸፍአ ናብ ዝገደደ እናኸደ ማሕበረሰብና ኣብ ከቢድ ጭንቅን ኣብ ከቢድ ፈርሕን ኣሎ ኩነታት እቲ ደበና ኩናት እውን እኒኤት ሕብረተሰብ ተረጋጋዕ ሂወት ክመርሕ ኣይከኣለን እቶም ነጋዶ ብተወሳኺ ብመንግስቲ ፌደራል ዝወፁ መምርሕታት ማሕበረሰብ ንግዲ ተመያይጡ ዘየፅደቆምን ትግራይን ዝደቀቀ ኢኮኖሚ ዘየማእኸለን ንነጋዳይ ትግራይ ንምጥቃዕ ዝወፁ ዘለዎ መምርሕታት እዮም ብምባል ማሕበረሰብ ንግዲ ከምቲ ዓንተ ገለጽክዎ ኣካል ናይቱ ሃገር ናይታ ትግራይ ኢኮኖሚያዊ ማህሰይቲ ኣካል እዩ እቲ ኢኮኖሚ ዝፃወሮ ዝሽከሙ ማሕበረሰብ ንግዲ እዩ መፍረያይ ካብ ፋብሪካታት ኣብ ዘመናዊ ሕርሻ ኣብ ግልጋሎት هذا مسارات هواش قطعات المغرب زواسع نجداي تيكونم سلزي حبرت السبزي تحرقينات أو كيناتن تحرقيناتن عبي مع سيتي بتعلم أو كينات وان تفعلوا علامات غيروا لا توقع نورته عنق ودم كزرف حسابه حصة كين كساقس ببانكي تغيريو بسرعة ناي حجر عواج مالتي تغيروا عبي دقت بتصحويو هذا دما after it's all كبانون تمساسال نقصل صنيحو دحرو السلام بريتورياون نسمو تاو جنبر تناي ايكونومي منقسقاس فت محورسب نقدي كل عليك على صراحه ون مس زيله لقحون تدريبو خلاي حز توسخي اواجات يوصلو صراحه بزيبلو تسفا بزيبلو خناتات كنكاس خلاي ناي حدشت اواجات ناي فيدرال محايش اواجات تهيلم زوصو هذه قبري مخفال يكون تصقم كاب زلك اخا تخفل هذه يلن يزبحل زلو إذا قبل على زخين عندنا حدش تعوجات كستناقر يخل إنها استقرأي بتعمل خبير خناتات لنا سلزم منقست فيرال يكون منقست جزاهم من محدار إذا تخورت نينا قرايت أقم ترجعهم وتخورت كفتحوه ترداديهم نعتنا قرايون زي ود نتمنقستون زي ود خلنا دويلنا نخدلو كنا تتفتت أريلي يتنا قراينا بسلفن ناب توست تدرر آخرتاتنا آتين زنيه ኣብ ጉዳይ ተመዛበልቲ ሓሳቦም ዝሃቡ እቶም ነጋዶ መንግስቲ ፌደራልን ግዝያዊ ምምሕዳር ትግራይን ኣብ ተመዛበላይ ዘሎ መከራ ተገንዚቦም ቅድሚ ዝኾነ ይኹን ኣጀንዳ ኣብ ምምላስ ተመዛበላይ ክሰርሑ ይግባእ ክብሉ ተዛሪቦም ካብ ምዕራብ ይኹን ካልእ ከባቢታት ወረርትን ካልኦትን ብዝሓዝዎም መሬታት ወፂኡ ኣብ ስቃይ ዘሎ ማሕበረሰብ ንግድን ሕብረተሰብናን ሸኽሚ ትግራይ እዩ ዝሸኽሚ ክሽከም ዘለዎ ድማ ዋና
ተዝሕሸ ዘላቱ ካብቲ ካልእ ማሕበረሰብ ንግዲ እቶም ካብኡ ተቸጊሮም ዝመፁ ነጋዶና እውን እግሪ ክተኽሉ ክነብሩሉ ዝኽእሉ እዚ ዕድል ስራሕ እናፈጠሩ ካብ ላለመኑ ቴንዳ እናተመፅወቱ ክነብሩ ከድሕኖም እቲ ካልእ ሕብረተሰብና ድማ ብዘስካሕካሕ ኩነታት እኹል መፅለሊ ለይብሉ እኹል ናይ መፀራረይ ለይብሉ እኹል ማይ ለይብሉ ኣብ ሕማምን ኣብ ስቃይን ኣብ ቁርን ኣብ ፀሓይን ዝሃልቕ ዘሎ ንኣራዊት እውን ተቃልዕ ዘሎ ሕብረተሰብና ድማ ሃገር ከም ሃገር ክሪኦ ዓለም ከም ዓለም ክሪኦ መንግስቲ ትግራይ ከም መንግስቲ ትግራይ ማሕበረሰብ ንግድና እውን እዚ እጃምና ክንዋፃእ ኣብዚ ዘሎ ተመዛበላይና በተደጋጋሚ ፅዋዕ ዘለና ትማል ሃፍታም ዝነበረ ኤክስፖርት ዝገብር ነበረ ሰሊጥ ኖሚ ተጠዋሪ ኮይኑ ኣብ ኬንዳ ዝነብር ኮይኑ ኣሎ ስለዚ ኣብዚ ያው ስምምዕነት ተገይሩ እንዲናው ዝኒዮ ናብ ተኽሲ ዘይብሉ መፂና እኒና ንሱ ተግባራዊ ተዘይጌርካ ማእት ኣብዚ እዋን ዘይትበሃል ዘይፍታሕ ፀገም እዩ ንህዝቢ ትግራይ ማለት እዩ ስለዚ መንግስቲ ትግራይ ይኹን መንግስቲ ፌደራል ነዚ ህዝቢ እዚ ካብ ኩሉ ፀገም ንላዕሊ መጀመርያ ፈቲሖም ፈልዮም ቀዳማይ ፀገም ካልኣይ ፀገም ተባሂሉ እዚ ህዝቢ እዚ መጀመርያ ናምበረበት ክምለስ ክኽእል ኣለዎ ድሓር ፀኒሑ እዩ ናይ ሕቶ ናይ ህዝብን ናይ መንግስትን ፀገም ዝፍታሕ መጀመርያ ናይ ምንባር ዘይምንባርን ኩነታት ኮይንካ ብዛዕባ ካልእ ነገር ክተወግዕ ይትኽእልን ስለዚ መጀመርያ ተፈናቃላይ ምዕራብ ትግራይ ናብ ገዝኡ ክምለስ ክኽእል ኣለዎ እዚ ህዝቢ እዚ ሓሪሱ ሰሊጥ ኤክስፖርት ዝገብር ዝነበረ ህዝቢ እዩ ብጣዕሚ ዝሕሸ ህይወት ዝነበረ ህዝቢ እዩ ኣብ ምዕራብ ኣነ ብዙሕ ክንዱ ዝኣክል ፀገም ዘለዎ ህዝቢ እውን ኣይኮነን ስለዚ ተፈናቃላይ እዚ መጀመርያ ናብ ዓዱ ክምለስ ክኽእል ኣለዎ ብዙሕ ናይ ትግራይ ፀገም ክፈትሕ ኢለ ዝኣምን ኣነ ተፈናቃላይ ምዕራብ ትግራይ ይኹን ኢሮብ ዛላንበሳ ኩሉ ናብ ዓዱ ተመሊሱ ናይ ትግራይ ፀገም ልዕሊ 50% ክፍታሕ ኢለ ዝኣምን መሪፅኩም ስለተከታተሉና ዜና እናመስገና ሕዝቡን ዜና ብራኸ እንዳቀፀለ እዩ ብሰንኪ ስራሕ ስእነትን ፀገማ ሰናይ ምምሕዳርን ተጋሩ መናእሰይ ኣደዳ ስደት ብምዃን ድራር ዓሳ ይኾኑ ከም ዘለዉ ተገሊጹ እዚ ዝተገለጸ ብምትሕባር ቢሮ ጉዳይ መናእሰይ ትካል ገባር ሰናይ እኖታት ዩኒቨርሲቲ መቐለን ብምትሕባር ፍልሰት መናእሰይ ንክዕገት ኣመልኪቶም ምስ መዳርግቲ ኣካላት ኣብ ዘካይድ ወዘተ እዩ ኣብ ዘተኦም ስደት መናእሰይ ንክዕገት ፉነተ ካርታ ከም ዝተዳለወን ዘተ ከም ዝተገብረልን ንምፍላጥ ተኻኢሉ ኣሎ ፖለቲካዊ ማሕበራዊ ቅልውላው ቀንዲ ፍልፍል ስደት መናእሰይ ምዃኖም ኣብ ዝተገለጸሉ መድረክ ሕብረት ዝተፈላለያ ትካላት ኣብ ምዕጋት ዝፀገም ኣገዳሲ ምዃኑ እውን ተሓቢሩ ዝርዝር ኣለና ዓዱ ከድሕንን ህዝቡ ካብ ስኒ ፀላኣይ ከውሕስን ታሪክ ብዝተረፍ ተወፋይነት ዝተጋደለ መንእሰይ ትግራይ ዋጋ ተቐዳምነት ንዓዲ ሂቡ ዘወፈየ ህይወትን ኣካልን ክረክብ ኣይኻልም ብፍላይ ተስፋ ተነቢሩሉ ድሕሪ ዝነበረ ስምምዕ ፕሪቶርያ ቀልጢፍካ ናብ ብእግሪ ምትኻል ክእቶ ዝነበረ ተስፋት ሓንሽሹ ሕዚ ኣማራፅታት ናብ ምርኣይ እንትኸይድ ትዕዘብቲ ብዙሓት ይኸውን ኣሎ ልክዕ ውዕሊ ፕሪቶርያ ምስ ተፈረመ ናብ ሕዌት ከኣቱ ዝግብኦ ዝነበረ ህይወት መንእሰይ ትግራይ መንበረ ስልጣኑ ልዕሊ ረብሓ ህዝቡ ዘገድሶ ፖለቲካዊ ሓይሊ ናብ ወንበር ወለድ ፍሕፍሕ ኣትዩ ፈለማ ንውድብ ሕወሓት ቀፂሉ ነቲ ግዝያዊ ምምሕዳር ከምኡ እናበለ ናብ ሰራዊትን ካልኦት ህዝባዊ ትካላትን ዝለሓኾ ፍልልይ እቲ መንእሰይ ጥራይ ዘይኮነስ ዓዲ ከም ዓዲ እውን ናብ ሓደጋ ክወድቕ ምክንያት ኮይኑ ኣሎ ተረከብቲ ዓዲ ዝኾኑ ዜጋታተይ ካብ ሞትን ስደትን ብኸመይ መልክዑ ከድሕኖም ይኽእል መንእሰይ ካብ ሞት ክተርፍ ዝኽእል ትልሚ ከመይ ክሕንፅፅ ይኽእል ዝብሉ ወሰንቲ ሕቶታት ኣልዒሉ ምላሽ ክብ ዘይከኣለ እዚ መሪሕነት መንእሰይ ኣብ ዓዶም ሰሪሖም ክልወጡ ዝኽእልሉ እዋን ክረፍድ ይገብር ምህላው ብተረጋጋሚ ይግለጽ እዚ በብዕለት ዝበረዝ ዘሎ መንእሰይ ዘተሓሳሰቦም ትካላት መድረክ እንተሳለጡ ቲቢኤስ ተረኺቡ ነይሩ ቢሮ ጉዳይ መናእሰይ ትካል ገባር ሰናይ እኖታትን ዩኒቨርሲቲ መቐለን ብሓባር ብምዃን ኣብ ዘካየድ ወዘተ መድረክ ዝተረኸበ ሓላፊ ቢሮ ጉዳይ መንእሰይ ሓይሽ ስባ ገዲድ ትህዝ ዘሎ ናይ መንእሰይ ፀገም ኣዝዩ ከቢድ እዩ ዝተዋደደ ዝተወደበ መርሕነት ዝዓረፎ እውን ኣይኮነን እኹል ወይ ከዓ ግቡእ ጠመተ እውን ዝረኸበ ኣይኮነን ብፍላይ ኣብ ክልል ዝኾነ መደባት ንሕዚና ክሻዕ ታሕቲ ክሻዕ ቀበልየ ክሻዕ ወረዳ ዘሎ ናይ መንግስቲ መሓውር ይኹን ናይ መንግስታዊ ትካላት ግቡእ ጠመተ ሂቦም ንመንእሰይ እኹል በጀት ተበጂቱ መንእሰይ ከም ሓደ ናይ ልምዓት ሓይሊ ሓደ ናይ ለውጢ ሓይሊ ምዃኑ ተፈሊጡ ንኡ ዝግብኦ በጀትን ሰብ ሓይልን ኣወዳድባን ሃልይዎ ዝስራሕ ዘሎ ስራሕ ኣይኮነን ስለዚ እቲ መንእሰይ ከምዚ ርዳእታ ደላይ ዓይነት ገርና እንወስደሉ ኩነታት እውን ኣዝዩ ጉጉይ ዝኾነ ጠመተ እውን እዩ ዘለና መንእሰይ ዝስደደሉን ዓዶም ገዲፎም ዝኸድሉን ዘለው ቀንዲ ምክንያታት ፖለቲካውን ኢኮኖሚያውን ቅልውላው ከም ዝኾነ ዘብረ ሓይሽ ስባ ጋድሽ ንዚ ንምምዕራይ ግና ፍኖተ ካርታ ከም ዝተዳለወ ሓቢሩ ዝኸቢድ ፀገም ዝኸቢድ ናይ ኢኮኖሚ ዕንወት ፖለቲካዊ ቅልውላው ማሕበራዊ ቅልውላው ኣጋጢሙ ዘሎ ክልል
تمنئسيون درجة مبزحتيو وي لعلي 500 منئسي تجراي سرح بزي بلو كناتات وش تخويننا بتهزين خدو زلنا تناطلن زتبتاتنا كايدا خيدنا مفتاحي كنقورو له سلا زي نخيل خمين تخلنا يحيس زبل نجارات بمحز من البات نصور زخنا فنوت كارتا حزنا كلهم تكالاتون معرى ردئتن معرى أمتن زهولون حدا عينت من نباب زلوا كايدا كن كيد جدين كوينو بقو مسرتنا مجمريا بيزلاين صنعنا بيزلاين مسصنعنا تمن إسي زلوا هلو خناتات بنصور كنفلطو كيلنا تناي من إسي صقم تناي من إسي حطو دليت انتاي مخانون مستردئنا السو مسرت زجبره كلهم مدارك تأكلاتن منجستاون زي منجستاون تكالات كم أول ناي مصنعتي معقلات كلهم تكرت غيرهم زخدلو أنفتن محز يحجزنا يزبلنا يو فنوت خارطة إن دارنا زلنا مالتيو بتحتي زلوا محاور بوفي بزي مخانون تنابي بخا بزي مخادن أتوم صقامات كجاردو كم زخلو تزاربة حلافي نوزين مقلال المنسي بزرخة بعقمي نبسراح نمتاون تنابي بخا مسرح خمزة لي آتب حلافي بيرو وسيخ حبيرو من إسينا لو تحيلي ينبر دقاف دلاي يكونن ردعتا دلاي يكونن كل جزء نجوه خمسي من تماري عملوا زل من عينة جرنا نوصلونه يكونن إذا حيلي زي حنت عدي كابز ودقته على العلو نبذل على بالراحة خبز حزخيل بحتاوي حيلي وزو حيلي بحتاوي نايلو تحيلي يجون نابلنا نزو حيلي إنه بطمتجين عزيز وردي إندياون كذا كخينري عينة كايداون لالوي فلاينا ورداتات دقاق ما يزوقصو أو وردا بزح أخواتات يقبري بزح بجت وناوت ورداتات أبصراح يوعلي نمن إسي تباهي لوزي بجت يلن أو ورداتات زلوا بيت نخرتات وننتخونه أمن إسي زسرح زلوا سرح كم حدا نحيلي لمعت وين لمعت حيلي لمعت زدليو لو تزدليو جركا ون بقولك تكرت تجيروه أب ريبورتون زي كاتت اللقناتات يزلوا مالتي زو حيل زخي حسك خاع داقي مهنس تجراي مرقص أي كأل تجراي كابزو دقة تخت اللي عليه تكأل من معينة لو تخنا مسؤولين عين خيل تكنولوجي كعدت أنتو خينون تمني سيتعاتق وخمس زخيل تإيكونومي خعب أنتو خينون السوق خعب زخيل مويان فلتتين كعدت أنتو خينون السوق خعدت زخيل بزخنا يكون مخنيات بزي من إسي زجبر لوتي كهلي أي خيل بمعقوب ما أخلات زلو منا أسيت مزابل توغنات أبغى بيت سقم كم زلون أزين مفتاح الموعد بريتوراك تكبر كم زقبان حي السباق قديس حبيرو في قديمنا زلونا أي بوليتيكا كلولا ومكنيات مسوون في بريتوريا تماليو بزي مفتصام ومكنيات عمن إسي بس زلو سقم مس تمزابل تونا تحزنا خنقول صون كريون زلنا قدايون لنا بزوح من إسي بمئتي شاحة زقمت أب معقوبة تمزابلتي كوفيلو يزلو تمزابلتنا خاعة بتميتي مطلو أو إننا لنحلوش نسؤنا ملنا وأنا زسعنا محبرة فتيرنا لنا أخل زخونة تكرتونا يرخبن ولا تو كبوليتيكا ومرحنة يكون كمنجستاو تكالات أخل زخونة جبؤ زخونة تكرت أي رخبن فدرال منجستوون انتخونه زجاتات ناتي يلون أبوتا أخم اللي صوم ناتي جبئة زلهم سجمون الناتوردو أو دربيهم ناي بوليتيكا مسارح الكارتا متقام عينة نجاراتون يجات من اللون مالتي بوشتنا ون بدقون زلوا سجمات أبتفنا قلتنا زمت زلوا سجم كلها أنا تكرت جرنا أبدقنا وشتن زلوا محبر سبون تفنا قلتنا نمحجز بحوار كل على اللو وخل زخونة دقاف كشعب رخبون دحرت كن بليابلنا تزلق مفتاح النبلون نعم مربتهم مملاس لزخونة بفلا يبدق زلوا دياسفورا ون تمزابلتنا بسلام نابجزاهم كملسو كابناي بوليتيكا مزاوتي كارتا وزيوم بسبعاوينة ترأيهم سبعاوي فطورات زيجاتات ونمس مخانهم نزيجات زجبا كبر تواهبهم نابجزاهم كملسو كله خكالس ساوعتنا نغربنا كاد سرح تكالي جبار سنة النوتات عشان نافس ملاش بقدو ناي منعسي قداي بتعمي أب متحساسبي الخونة اللي قداي خوينا عينا نوقع لنا من سينا بب معلتو يسدد له
مسو تتحيز لمسو صقامات نسمعهم لنا نجارات يوم بحر مومات كون يخل لتوزيع قريو أفتميت للو بيتسب لمسو للو فيدباك نسمعهم تعم حزني سلازي منجستينا يوعلو درشا كواتع نحن عندنا هم سبيل محبرسب مسارتاوي لخونا سند ندحر عيزنا فنوتو كارتا مناسينا دحر فليتنا نسرحهم نحنصصهم بروجرامات بروجكتات مسارت تو سند غيرنا بمسرح لحاشه سرح المسرح المنقسقاس لمغواري تግራይ አንጸላልዋ بزلو ስጋት ኩናትን ኣብ መሪሕነት ትግራይ ንዓበይ ኸይድ بزلو ተስፋ ምቁራጽን መንሰይ ናብ ስደት ምሁርን በዓል ሃፍትን ድማ زحشنا بزبل وخبابي سددوا مهلهم صبصابات يحبروا حويت داغمه هنصتن تግራይ ንክረጋገጽ ተጋሩ መናእሰይን ኣብ ስራሕ ከኣቱ ምግባር ወሳናይ ግደ ስለ ዘለዎ ዝምልከቶ ኩሉ ኣድላይ ዝበለ ደጋፍ ክገብር ይግባእ ተባሂሉ እዚ ዝተባሃለ ንመናእሰያ ዝሕግዝን ካብ ስደት ዘትርፍን ፍኖተ ካርታ ኣብስተዳለወሉ እዋን ትኸውን ጉዳያት ፍኖተ ካርታ ዝምልከት መምህር ተመራመርን ዩኒቨርሲቲ መቐለ ዝኾነ መልኣኩ በርሀ ንትሕዝቶ ፍኖተ ካርታ ኣቕሪቡ ዘተ ተኻይዱሎ ኣብ ትግራይ ዘሎ መብዛሕትኤን መንግስታዊ ኣብያተ ዕዮ ንመናእሰይ ግቡእ ዕድልን ትኹረትን ክሕንጽጻ ብዘይምኽኣልን ጸገማት ክጋደዱ ምኽንያት ይኾኑ ከም ዘለው መልኣኩ ገሊጹ ስትራቴጂካዊ ፍኖተ ካርታ ምድላው ንመናእሰያት ዕድል ስራሕ ዝፈጥርን ብዝተወደበ መልክዑ ልምዓትን ምምጻእ መንገዲ ዝኸፍትን ከም ዝኾነ መልኣኩ በርሀ ገሊጹ ተወሳኸለና ብመሰረቱ ብፍላይ ካብተን ሓሙሽተ ዓውድታት ወይ ድማ ቀንዲ ናይ ሮድማፕ መንቀልታት እቲ ሓንቲ ኣብ ማሕበር ቁጠባ ስራሕቲ ላይ አውዞሪያ መናሰ ንምታባ ስራሕ ዛብሊው ዝብል ሓደ ከምታን ወስተሃለት አምንሲ በጣም ዜና ዶክተር አማን ያለው ጽፈር ጊዜ በወደቀ ስማይካይ አሁን ሴክተር ከፈተለና ይሄንሲ ዝባሃል ነገር አደኖ بخلي يملكوا أحد السكتور هاي زين استعمال من هذا السكتور هاي بس مين تلميذ كذا كله يورو فاينانس بلانينج كل السكتور فينا هنا من هذا زراسة أكايدا نخيد علنا خيدا كبيرة تخيدوا أول ولا كثرت لا خيدا نشيك ديبارتمنت لا يعني كن أربعة ميتاني تحرسها كفاية ما نسي still huge population مو نابزها الناس عايزة تخيل عمرت زي رجسة ناي منسي حاول سلزلنا زيون تخرجنا أكل رمى كنجورو سلزبا أو أفتن كل السيكتورات والله كان قلت سناي من قصام زي من قصام أكلات ناي حاجة خامس راح كونسرت تقول بول ناب حاجة زمس ريسورس أتاهميكا ناب زرع فيزبل تقول ناب زيشبت نجار موراك يلا تبين هات أب زلنا جرب زيك كنت أمريلو تأمر الله بزح منسي إذا السن ناب صراح زوافر صراح سلا زي تسرح نلعو أتوكلو زمس رورما بيو زي كهلوتن خلاتن فلتأتن أظن عبيت الدومينز استسرح درود بمخانو السهول ما أخر بيو وزرور ما تخرج يورد حد unemployment شقرة سرح عروات خالي تمنسي نابزل كلا حفتي حيث أقعنا بقلس تور أيبرنا نيون تور أيبرنا نمنتاي مردع تحصل زلنا طيب خلت فلتات مويا skill knowledge and ability strategic intervention حد sector من sector أنتو من علي معز خندي بخطة نقرأ بس من sector مثالي قبلنا توصيل خندي من سيك حسب الله خمس قرار
زي كنا كنا هذا كهفتاس مالتيبلاير إفكت اللوا تبى زحيت خول هفتني فيديو سيريوس تسعة تزر كهفتنا أما على وتولينا يو كبازحي إيكونومي ترى تأساسري نتبازحي سعيد نبازحو نبزحي كعاد وانه ماين سيتنا أبدك أنا زلنا أمنا أسي زلنا كفرت دوم يلا أي ذكرنا يوم خلاص يسمعك أي فايندينج بالصورة إيشا تسمع ورات يمسي جن جيجاي كن ورات سيلنا زلنا متفقنا بلوتنا قوم يتروي تعال سلام براوي الويت وصل ترى كله يقول كم حدا نايتو رودما نايتو فلوت كارتا كم حدا عودي رأينا تفرطي لنا صار كنوز قطعي ኢንዱስትሪታት ትግራይ ምስ ዩኒቨርሲቲ ዓዲግራት ሓቢርካ ንምስራሕ ዘኽእል ሲምፖዚየም ከም ዝተሳለጠ ተሓቢሩ እቲ ሲምፖዚየም ብኣሰናዳእነት ዩኒቨርሲቲ ዓዲግራት ኮሌጅ ምህንድስና ሳይንስ ተሰናድአ ከም ዝኾነ ተገሊጹ ኣብቲ ሲምፖዚየም መደረ ዘስምዐ ፕሬዚዳንት ዩኒቨርሲቲ ዓዲግራት ገብረ ሚካኤል ወልደ ገብርኤል ከም ዝገለጾ ዘላቂ ልምዓትን ልውጥን ዝገሃድ ኣብ ኢንዱስትሪ ብዝስራሕ ስራሕ እዩ ኢሉ ላዕለዎት ትካላት ትምህርቲ እውን ግብኣት ኢንዱስትሪ ኣብ ምዃን ልዑል ብፅሒት ኣለዎን ክብል ሓቢሩ ትግራይ ዳግም ክትሓዊ ዓውዲ ኢንዱስትሪ ዝለዓለ ኣበርክቶ ከም ዘለዎ ብምግላጽ ዩኒቨርሲቲ ዓዲግራት ምስ ኢንዱስትሪታት ትግራይ ከም ዝሰርሕ ዘገንዘበ እቲ ፕሬዚዳንት ኣብ ሚኒስተር ትምህርቲ ኢትዮጵያ ናይ መምህራን ተምሃሮን አካዳሚያዊ ጉዳያት ላዕለዋይ በዓል ሞያ ደጃሳ ግሩሙ ድማ ዓውዲ ኢንዱስትሪ ውፅኢታዊ ዝኸውን ክልስ ሓሳብን ተግባርን እንተዛመዱ እዩ ክብሉ ሓቢሩ ዩኒቨርሲቲ ዓዲግራት ንዓውዲ ኢንዱስትሪን ሓፈሻዊ አካዳሚያዊ ጉዳያትን ትኩረት ገይሩ ይሰርሐሎ ዝተባሃለ ኮይኑ ኣብቲ ሲምፖዚየም ተወከልቲ ሚኒስተር ትምህርቲ ተወከልቲ ቢሮ ኢንዱስትሪ ትግራይ ተወከልቲ ኢንዱስትሪታት ትግራይ መምህራንን ኣመራርሓን ዩኒቨርሲቲ ዓዲግራት ከም ዝተሳተፉ ፍልፍል ሓበሬታት ቤስ ካብ ዓዲግራት ገሊጹ ኣብ ልዕሊ ብኤሌክትሪክ ዝሰርሓ ተሽከርከርቲ ዝተነበረ ክልከላ ቦታታት ንሰዋና ተሽከርከርቲ ኣብ ዓዶም ሰሪሖም ከይነብሩን ተጋድገልቲ ድማ ግቡእ ኣገልግሎት መጓዓዝያ ከይረኽቡን ይገብረሎ ክብሉ ማሕበር ኤሌክትሪክ ታክሲ ተሽከርከርቲ ከተማ መቐለ ሎሚ ዕለት ኣብ ዘካየድዎ ጉባኤ ገሊፆም ማሕበር ኤሌክትሪክ ታክሲ ተሽከርከርቲ ብምዝገባ ተራ ቁፅሪ 34 እዝባር 2018 ብፍትሒ ቢሮ ኣፍልጦ ዝተዋሃበን ኣብ ስራሕ ዘለናን ዋላ እኳ እንተኾና ብዝከኣለና ክንሰርሕን ሰሪሕና ባዕልና መነባበሮና ክነደንፍዕ كألنا كبلو اتم أبلات محبر قليتهم كاب بنك لقاح وسينا زعدقناين باجاجات زلون لقاح كي يملسان بز مخناد ما مريرنا ناب سدات كنا مرح زدف وسان يقبلو قليتهم توسخ لنا بزحات في الترافيك صريت كتمانا نحلو والله لهزبي أقلقلوت هولو كوريدرات له أزون كم محبر بروبوزال قريتنا هيونا يومنا هزبي زقل قالوا في الترافيك زي أنا نقولو كتما صريت زحلو بزحات من قدرتات ألو إذا من قدرتات قريتنا هنا يوم إذا جن فتحك بهنا يا خالد إذا خواني الخام مالت حزنا عملت كاوتاكسي سلست وريد خا سلست عطف وريد خا فيرماتك بهاونا زهاونا من قدر له إذا من قدرزي نتاكسي أرواس لزخونا كاوتاكسي نمر حق تجبر السرحي معناته هزي أقل خا هزي حز خا يسرح سرح هزي زي حز خون هزي انقلت عخونا حد سرح سرح ስለዚህ ህዝብና እንተጋላተ ህዝብ ሞ خلተ ወጭ ናውፃ ናምነት ከሓደ ቦታ አምጪና ናብ ሓደ ቦታ ክኸድ ተኾይኑ خلተ ታክሲ ሒዝ አንሕና አምጪናዮ ናብ ታክሲ አቲ ካብ ታክሲ አቲ ድማ خلای ታክሲ አቲዩ አንሕና ንቅበለሉ 4 ታክሲ ሓደ ማሕበረሰብ 4 ታክሲ ንጥቀመሉ መንገዲ እዩ ዘሎ ናይ ነዳዲ ሕፅረት ንምቕራፍ ኢልና ዘን ቴክኖሎጂ ክንሕዝ ከለና ብጣዕሚ ዓብዪ ዝኾነ ምክንያቱ ብዙይ ንፈልጦ መንገድታት ተዓፅዮም ኣብ ምንግልታዕን ኣብ ዘይምቹ ቦታታትን ፌርማታ እቶዩ ተባሂልና ተገዲድና ኣለና ንሕና ምንም ክርደና ኣይከኣለን ምክንያቱም ሰብ ኣብ በዝሕ ግዜ ብኑሮ ውድነትና ተሳቀየና ሃለየ እዘን ነገራት እዚአን ክፈትሓልና ኢና ገዚእና ኢና ኣለና ግን ተቸጌርና ኢና ዘለና ምክንያቱ ምንም ክሊር ክኾነ ተገይርኑ ኣሎ ክልኸላ ንዘን መኪና እዚአን ንዘን ንብረት እዚአን ዕንወት ዘምፅእ መንገዲ እምበር ፍታሕ ዘምፅእ መንገዲ ኣይኮነ ካልኣይ መንገዲ እዚአን ህዝቢ ከገልግላ ተባሂለን መፅአና ሃለዋ ንህዝቢ ንክልኸል ሕዚ እኮ ኣብ ታክሲና ትንሪኦ ዘለና ህዝቢ እኮ ምግልታዕ ዘሎ ወረፋ ዝሪኦ ዘለና እኮ ብጣዕሚ ክሪቲካል ኢሹ ብጣዕሚ ብዙሕ ዕንወት እዩ ዝበፅሐን ተሽከርከርቲ ሓደ ኢኮኖሚካሊ ተ500 ዝበሃል ሰብ ብውሕድ 3 ሰብ ዘመሓድር እንተደኣ ኮይኑ 500 ብ3 1500 ዝኣክል ሰብ ያው ናይ ኢኮኖሚ ክራይሲስ ይበፅሖም ዘሎ እዩ ካልኣይ ኣፍተን ተሽከርከርቲ ናብ ዘይግባእ ብምእታወን ዘሎ ናይ ስፔርን ናይ ጉድኣት ዝበፅሐን ዘሎ ጉድኣታት ብጣዕሚ ብዙሕ እዩ
ምግልባጥ ኣሎ ዘይተጸንዐ ቦታታት እዩ ዘይምቺ ለኣብነት እንዳጋብር ናብ ስኒማ ዓድዋ መእተይ ዘሎ መንገዲ ብጣዕሚ ሕማቕ መንገዲ እዩ ብዓዲ ሓቂ ድማ ፕላኔት ሆቴል ካብ ዘሎ ምንም መንገዲ እዩ ትብለይ ትኽእል ኣይኮነን ባጃጅን ዘን ኤሌክትሪካል ባጃጅ ሲኖውን ኣቲኮ ወጸሉ ዘይኽእል ዘይተመቻቸ መንገድታት እዩና በዚ ኣብተን ተሽከርከርቲ ዓብዪ ኪሳራ ይበጽሕ ምህላው እዚ ስራሕ እዚ ሓደ ማሕበረሰብ ሓደ ወጣት ስራሕ እንተፈጢሩ ካሉ ኣብ ዓዲ ክሰርሕ ዝኽእል ስራሕ ተፈጢሩ ባዕሉ ፈጢሩ እንዳሃለወ ታ ስራሕ ሞ ኣይሰርሕ ኢልካ ክልኸላ ትገብሮ እንተለካ ናብ ካሊእ ስደትን ናብ ካሊእ መከራን ከተእቱ እዚ ዓይነት ኣካያዳ ድማ መንግስቲ ደው ኣቢሉ ፍታሕ ንክበህና ኢና ንላው ካብ መንግስቲ ንሕና ፕሮፖዛል ኣቕሪብና ኢና ፕሮፖዛል እንታይ እዩ ንትራፊክ ፍሰት ንገበን ስግኣት ዝኾኑ ቦታታት ክሊር ጌና እዚኦም ምቹዋት ኣይኮኑን ኢልና ፕሮፖዛል ኣቕሪብና እቲ ፕሮፖዛል ግን ነፂጎም ብናይ ባዕሎም ናብ ዘይኮን ኮረኮንጅና ናብ ሕማቕ መንገድታት መሪሖም ኣደዳ ምስባር ናብ ዘይሰርሓሉ ኣብዚ ግዜ እዚ ዓመት ኣብ ዘይመልኣ ናብ ምስባርን ናብ ካሊእ ምግልታዕን ናብ በቃ ዳሜጅ ዝኾናሉ እየን በፂሕን ዘለዋ ምክንያቱም ተባሂቡና ዘሎ ፌርማታት ምቹው ለይኮነ ናይ ጸጥታ ስግኣታት ለለዎ እና በቃ እንተን ተሽከርከርትስ ምንም መን ከም ዝዓጽየውን መልሲ ሲእና ዘለና መንገድ ትራንስፖርት ተኸና ናይ ጸጥታ ችግር ጸጥታ ኺዱና ጸጥታ ተኸና ናይ መንገድ ትራንስፖርት ችግር ይውልና ስለዚ ፍትሒ ትግበረልና ትጽዊት ንገብር እዘን ተኣጊረን ዘለዋ ንብረት እንደገና ማለት በኢትዮጵያ ደረጃ ግሪን ሌጋሲ ተባሂለን መጻኢ ንህዝቢ ከገልግላ ካብ ብኽለት ኣየር ካብ ብኽለት ድምጺ ካብ ብዙሓት ነገራት ኣሳልጦ ተባሂለን ዝመጻ ንብረታት እየን ግን መንግስትና ገይርዎ ዘሎ ኣግባብ ዘይኮነ ክልከላ ስለ ዝኾነ እዚ ክልከላ እዚ ንብረት ንኣብነት ኩችኔት ክትዕብል እስከ 22000 ወጭታት ዘውፅእ ኣለዋ ኣብዚ ሕዝና ብማሕበርና ደረጃ ማሕበርና ክንሪኦ ተለና እስከ 22000 ገና ዓመትን ዘይገበራ 3 ወርሒ ዘይገበራ ኣለዋ ሕዚ 3 ወርሒ ዝገበረት 22000 ኣውፅእ ተውፅእ ተላ ኣብዚ ሕዚ ዘሎ ክልከላ ማለት ዘሎ ፍታሕ ኣግባብ ከም ዘይኮነ ዘርኢ መንገዲ እዩ ስለዚ እዚአን ካብ ኩሉ ነፃ እየን ካብ ኣየር ብኽለት ነፃ እየን ካብ ተሳፋሪ ታሪፍ እውን ዝነኣሰ ታሪፍ እየን ዘሳፍራ ህዝቢ እውን ብጣዕሚ ስለ ዝፈትወን ነገር ግን ምስቲ ህዝብን ምስቲ ባጃጅን ዘይምረኸበን ሰብ እውን ብድሕሪት ዘሎ ናይ ቤተሰብ ተፅዕኖ ሸቂሉ ዝረክብ ካብ ስደት ክኸይድ ኣብ ውሽጡ ኣብ ዓዱ ሸቂሉ ንክበልዕ ክግበር እናትገብኦ ተንተሽከርክ ተገዝየን ኣብ ኮብልስቶን ከፍ ኢለን ንውዕላሉ ምክንያት ጸገም ስለ ዝኾነ ጸገም እዚ ድማ መምሕዳር ከተማ መቐለ ሪኡ መፍትሒ ክበና እዩ ዝኣኸባቢና ዝጓዓይ እዚ ምስረተ ዘለና ማለት እዩ ያው ትልተገበረልና እገዳ ክላዓለልናና ያው ሰሪሕና ንበልዕ እዩ ካሊእ ሓድሽ ነገር የውሊ እገዳታት ነቲ ከተማ ብዘይጎድእ መልክዑ ንሕና ቀዳማይ ወያነ እንደሊ ሮማናት ሓውዜና ዳባይ እንደሊ ጀስት ግን ምስቲ ህዝቢ ምስቲ ልግልገል ህዝቢ ክነራኸብ መገልገልን ተገልጋልን ክራኸብሉ ዝኽእሉ ቀርብ ዝበለ ቦታ ክወሃበና ነተን ተሽከርከርቲ እውን ዝምጥን ቦታ ማለት ተን ተሽከርከርቲ ኣብ ኣስፋልት ክሰርሓ ዝተሰርሓ እየን ሕዚ ተዋሂብና እኒኦ በየኮረኮንቹ ለይተስተኻኸለ መንገድታት እዩና ነገልግለሉ መንገድስ ዝሓሸ ቦታ ተዝወሃበና ካብ ናይ ወፃኢ እስራኤል ፈላመይቲን ሶማሊላንድ ኣፍልጦ ሃገር ነዛሃበት ዓዲ ምዃና ስዒቡ ኣብ ዓለም መዘራረብ ዛዕባ ኮይኑ ውዒሉ ኣሎ ሕብረት ኣፍሪካን ገለ ዓበይቲ ሃገራት ዓለምን ውሳነ እስራኤል እንትነጽጎ ብሳልቫ ኪር እትምራሕ ደቡብ ሱዳን ንሃገራውነት ሶማሊላንድ ፍልጦ ዝሃበት ካልአይቲ ሃገር ኮይናላ እዚ ሓድሽ ኩነት ፖለቲካውን ጸጥታውን ተሓሚስ ንዘይፍለዮ ቀርኒ ኣፍሪካ ዝህልዎ ትርጉም እንታይ ይመስል ሓተታት ቢኤስ ፈትሽዎ ኣሎ ተወሳኽለና Israel on Friday became the first country to recognize Somaliland, the breakaway region of Somalia in East Africa. While signing a document confirming the move, Israeli Prime Minister Benjamin Netanyahu congratulated the country's president on the phone. Our friendship is seminal. I think this will be a great opportunity for expanding our partnership. We intend to work together with you on economic fields, on agriculture, in the fields of social development, all the things that we hope we can assist you, and we obviously believe in this friendship. And I have to tell you that there is a lot of excitement here in Israel as well. So I want to use this opportunity, sir, to invite you to an official visit to Israel at your convenience. And I hope very much to see you here soon. This is a wonderful day. It's a historic day. And of course, I'll communicate to President Trump your willingness and desire to join the Abraham Accords.
Earlier this year, reports emerged that Israel had approached Somaliland about taking in Palestinians from Gaza. Somaliland seceded from Somalia more than 30 years ago. أبي قرن أفريقيا أتركب بسرعة سما ريبابليكاوي سوماليلاند يبلغوا أبدوا وجف بحر إيدن بجوبتي تداويوا بدون معرابن كفالة دما مسيت بيعتواسينا زبزح كفالان أكلان أبتا أدي أزخونة سوماليان يقيت أحجر مخان فيقا حجر كتكون زجبروا كلهم نجارات مالي إن بلد جنكه بمحبر سبع عالم إذ عدل إذ تخليقة عامت الزلقة عدية زحلف عامت أبي قداي تتكأمنت بحري مثل منجست إثيوبيا تفراري ماتو أبستبهالن دحراي دهاي تفقن وعلي بزح استبهالن لا زهجر أي هجر زخونة عدي لمهون على شام حزان هادن أفلت أحجر النتن بزح كل النابلت مزنحة زفلت يو أبتوانتي منجست مقادشو إثيوبيا مس سوماليلاند زجبرت توسم مع قلوعنا إلى على إحساس كتب المجلات الذكريو تمال وزب بزمسل ملكعو هجر النت كتقبله أفلت هيبة اللغز بلد تدمات إتنا هداوان هجر إسرائيل أب معخنا زين علم عبي زين خوينو قصيل الله أبزفتنا أجندازي أينا هجر نزحتو هجر النت زيك تقبل أينا هجر كتنسق إذا مقبل من ساجن بجزاء رأسون تاع عين الترجم هب نقرن أفريقيا أنت عين تسألوا فترلو تجمعت النخون مخادو قصيل الله قرب ندحرت ملس نبل إذا عدي حدا 270 شدشان شحن 220 سكير كيلومتر صفحة شدشان طوي كل 10 مليون زجمت بزح حزب كم زلواي زرب أبتعدي إتاز عبية تتبها الكتمة هيرجيس هدما رئيس كتمة آية حدش عن شعة 209 حدا عام تمرت كاب بعده مجزاتي حرام وصاز فلت إذا عدي دحري حدش عن شعة 209 حدا عام تمرت زحزته أنا ناس هاجر خون زخ القدمة مدلاون لأن يزترفن علم لخاو أفلت أطرحيو أنت بلا سماعي رخبتن حزبات محاضر مرس أتكايد بمنجدي هاجر أو قرص خط الجوعز كسبت مال أجامشت ولا حنت هاجر علم أفلت أكي هابت آيات صنحت تمال استسمع زيناجن أب تاريخ فلا ما يزحوك زيناك خون انتلو كابت هاجر نتات حديقة حزبات بتشينو أبس أجامن انتان صنيحة بقل سمان بججن الدكان هاجر نزمز جبت هاجر كاب هاجر إسرائيل زرخبت توس أجام خان تسمع له بوسان إسرائيل بلكا زرأي بزحات حيلتات معرابان أبز قداي زمرجس يوم انتاي خون كم زخيل تنتان رأسي زربوا من صحف ومن يقبر ولو الجزيرة أبت بسبر زينا زقربوا تحسوا نسالة عمتات حط هاجر نتحزا كتحق أنس أنح سوماليلاند لومي موجس إسرائيل رخيوالا زبلن تخون منجس مقادشة زي جبو وسانة كبل ناس يقولوا أتاكاب هاجر سوماليا زي تخفل زي تمكال سوماليلاند ناس إلكا أفلت هاجر نت مهاب جوجو كتبل استدمت أت مقادشة نتي أبيك أرنا أفريقيا حدش زمدنا تزفت ريوز تبهال اللو سانة ناس إجاتو أرانيوس تبهال مع أخل زينا نايدو السودان أفلت أو أنتك عليه مرح دو السودان سالفا كيرن بريزيدان سوماليلاند عبد الرحمن محمدن بسلك خزرارو مدو كم ستحزة تفليت له نزوعي أجندة سعيبو عبيت مع خنا زين علم ببخورن عن زصو زلو أنتقنا نيويورك تايمز زوسانزي أب منقو إسرائيل سوماليلاند راح زي كونس أم منقو قرن أفريكان ما أخلاي مبرغن حدش بوليتيكا وكون زفت ريو كبل سبس إبو ولو كالق فلوت أنت نباب المسيحة أمريكان نيويورك بوست بوغنو اتقداي بمنصر قوة منجست أمريكا رئي ولو مرح أمريكا دونالد ترامب نأسر بنجامين نتانياهو دو يختلو ويس كاب أستفلي قوة محزب بزبل كورنع نتخونة تزفتشة اتمسيحة أمريكا وسانة أنا مفلات أبي دحساس وي ريفيو اللو خمبالو قليس اللو اتمسيحة وسانة إسرائيل بر وسانة أمريكان تخفيتو كل وزغ البوليتيكا وترجمة قميتو دحر وسانة إسرائيل أبي مقادشون استسمع حيل تقاوم وتقرة زجبرة رويترز بجديو والدابتات أفريكان قللت زي بحالها هجراتن تقاوم أوز وسانن تجمعت مسائل كم زفتر أبريهو مع خنزينا بريطانيا زي جارديان نتو سانة تاريخها وجندما كيدا وكبل زجلس أخوينو علم لخاوي أفلوت أودا أتخل كلامبر سوماليلاند ملئت هاجر كابت تخون نوح جيرا أيان تبل بلسلوس لبيز تصحف زينا أمبي بلو أبي مأخذ فرنساي زفنا علم لخاو تكال ميديا فرانس 24 بوغانو اتوسان قرن أفريقيا نبي حمس مسدأتو مخانو مسجلسة أو سوماليلاند زلو سلام ناي ممسات وقصصات ندحريت كملس زخيلي يكبل جاليسو جازيتات أوروبان إيشان ديولتن استرايس تايمسن نزقنتات بزلو ورب حنقوداتن تأميتن نأنببتن سفيحتتان تقربو استرعين تخون دمروت إتنايزو ميدياتا زملقاتو حد عوي حقي نسوماليلاند أفلوت أزهاوي منقسنة إسرائيل عالم لخوا أجندا كخون مخالو إيو كالئنت بجن بحقي هاجرنة الناس أنتن هزبتات دافي كاز دفاع زي مخان إيو أبي موداتا تبي استفي سرع فنو كاب جمر الأوان فليمو ببورحو فليناي تقرأ أنفت النقرزة زينان مدباتن نباخم دافن ومسنحو زي ذكريو إذا حزنا يزلنا ورحة حساس دما أبي تقرأي نزحلفو حموش عمتها زغتسألو عبيتي هزباوت أجمات حزوون سفحاتن وعمكاتن وسيخم يخدم هلاهم سعيمو بكاندو أبي معبقع كل مداوت أجم هزبنا دفي إذا قورت حستات تخرت نجبر لنا بفلاي معبل زلوس التام بوليتيكان قدات نهزبينا بكالينا يكون سجات يساقروا نبهراو دحنا تعد
عدون ناب حدقة يقالعوا له مسرتاو حتوتات زبنا زملسلو بهراو هلاو عدنا زرغاغصلو منقد حويتن داغم هنصتن تتليمو فصامه زرخولو تبحتاو منقدي كاب ولقاون ጉጅላውን ረብሓ ትግራይ መቀዳም ይንብል ምሕደራው አካላት ፖለቲካው ኃይልታት ሲቪክ ማህበራትን ናይ ቢዝነስ ተካላትን አካላት ሚዲያን ሞራትን አገዳስነት ዓድን ህዝብን መቀዳም ክሰብኩ ክምህሩን ነዘት ተሐሳስባዚ ክግዙን ጻውዒትና ቀረብና ትቢኤስ ነዚ ገዚፍ ብሄራዊ ዋኒን በዜና መደባትን በሐተታ በመድረኻትን በልዝባትን ቃለ ምልልሳትን ይጥምተሎ ሰላም ሕሪ ህዝብ ትግራይ እዩ ትግራይ መቀዳም ድማ ተሪር ጭርሖ ንዓዶም ዝፈቱ አካላት እዩ ነዚ ተሪር አጀንዳ بستحستوزي كنا العلو ملكوت أكل مرأي بتاعني رسعنا زلوا زه الساعات منين لك خامة يخم من تايل لو زي برات يبنا نحن نجرينا هز تاعت بعنا تحلينا وزي محلو هز من نبغى نجري لنا ملكوت أكل جن يرأينا الناس من قص كلا يكون من قص مكلا كلا يكون بتعالى ذكرنا أكل لنا يعني قص زاروا بتاعم قالت يحترم يبدأ عليه ما زكس لما عن ترنكي والعزي قدرات تصحي ولا صحك وحاتنا ناي لطي دار كان دايني كان داونا فحتر وما حدر نيرا او اني كان دات اوديدو خاطو يا تاتون اقتقتينا انا حدر لنا حزو ما منقست ما درادرت اكلاتات نيم بيت ما ينحنولا احنا ما كان قلنا انا وقحت مشيت هزديا صباح دي انت اي فصحنا وحيز حرقا دي فصحنا زودي فلعنا انت اي انا لنا ما نقنا قدلنا مباركس قبركم تخاتلتن هدمستن تبي استبي نعاكم حارينا زقربنا لكم ناي قدام مشات زينانا نزي مسل نيرم مسترفت حستاتنا سنايس اني حيت كونوا لكم نتمننا دحان حدروا